الامور. تكلمتوا على مبولحي وتكلمتوا على اللاعبين هذو. يا جماعة الخير، يا جماعة الخير، لو كنا نتكلموا بالمنطق، المنطق، la logique des choses، محمد شاوشي هو الحارس الاساسي في المنتخب الوطني الجزائري. حاليا يعني. حاليا، ودائما كان هو يكون اساسي، احسن حارس في الجزائر وفي افريقيا، احسن حارس في الجزائر وفي افريقيا، احسن حارس في الجزائر وفي افريقيا. كانت بعيدة فوزي الشاوشي وحوار، كانت بعيدة فوزي الشاوشي وحوار. اوه، ما هذا، ما هذا، ما هذه التصرفات من فوزي الشاوشي؟ و يعني هذا الشخص فيها كارت احمر، بطاقة حمراء، بطاقة. شاوشي il y a quelque temps était le meilleur gardien du monde وانتم هضرتوا عليه. دركا que شاوشي il revient d'une blessure، il joue pas، pourquoi شاوشي est appelé en équipe nationale؟ شاوشي il mérite tout le bien qu'on pense de lui. شاوشي قدم خدمات كبيرة للمنتخب الوطني الجزائري. فوزي الشاوشي وهذا الحوار يعني الكامل بين هذا الشخص، ماذا يفعل وراء المرمى فوزي الشاوشي؟ وهنا كانت العودة وتواصل التلاسن وفوزي الشاوشي، هذه الحركة اللي قام بها يعني خطأ مضاعف كان من فوزي الشاوشي.